مئی واسطہ یک مزنیں یک اعزاز ہے بوتا کہ فیض صاحب پیمیں انٹرنیشنل فیمیں مردمے کہ آئی ءَ جو ہستے انٹرنیشنل جو ہستے لینن پرائز ملتا اور انٹرنیشنل لینن پرائز ملگا چہ رند کہ لندن ءَ شتا، پدا لندن ءَ چہ کہ کراچی ءَ اتکا، گڑا آئی ءَ چہ رند جو آئی ءَ کار شروع کتا، آ ادا عبداللہ ہارون کالج لیاری ءِ پرنسپلی ءِ حیثیت ءَ۔ اے وہدی کہ فیض صاحب کئے کراچی ءَ، تو آئی ءَ باز چیز، باز جاگہ چہ آفر بی کہ بھئی بیا مئی کرا۔ چیا فیض صاحب خالی شاعر نہ بوتا، فیض صاحب ءِ شخصیت ءِ مختلف جہت بوتگاں، مختلف حصہ بوتگاں۔ آ شریں ٹیچرے بوتا، شریں لیکچررے بوتا، شریں پروفیسرے بوتا، شریں جو ہستے فلاسفرے بوتا، شریں جو ہستے تاریخ دانے بوتا۔ اور آئی ءِ مزنیں خوبی ہمے بوتا۔ اچھا، آئی فوجی بھی بوتا۔ فیض صاحب فوجی بھی بوتا، یعنی کرنل تک کے عہدے تک یتکا برٹش دورا۔ نی انٹرنیشنل فیم مردمے بہ کراچی ءَ اور کراچی ءِ مختلف تعلیمی ادارہ چہ آئی آفر بہ بی کہ تو بیا مئی کرا، بلے فیض صاحب ءِ ذہن ءَ یک چیزے ہست کہ آئی ہمیشہ جو ہستے ہما جو کسانیں طبقہ ہیں، جو جہلے طبقہ ہیں، ہمیشہ ہمائی ہبر کتا۔ آئی فلسفہ ہی ہمیں بوتا کہ جب تک یہ کسانیں مردماں شما اہمیت نہ دے، شما وتی سماج ءَ، وتی معاشرہ ءَ چون بہتر کنے؟ گڑا ڈاکٹر شوکت ہارون جو ہستے، سیٹھ عبداللہ ہارون ءِ جو ہستے جنک بوتا، مشہوریں مردمے بوتا، ڈاکٹر شوکت ہارون بھی وتی زمانگا ڈاکٹر۔ گڑا آئی جو ہستے ریکویسٹ کنتے فیض صاحب ءَ کہ مئی کرا جو ہستے یک کالج ہستے اور نوک نوک کالج جو ہستے شن ملتا بیتا سرٹیفکیٹ، پیسرا اسکول بیتا۔ اصلا عبداللہ ہارون جو ہستے وت یک سیاسی شخصیتے بیتا۔ یک زمانے سیٹھ عبداللہ ہارون ءِ جو ہستے مزنیں نامے بوتا، وت بھی غریبے بوتا۔ کمال اشیں کہ وت غریبے بوتا سیٹھ عبداللہ ہارون، یعنی انچو غریب بوتا کہ آئی منی خیال ءَ 4 سال عمر ءَ آئی پتا وفات کتا۔ آئی چہ رند آئی زندگی سجی جدوجہد ءَ گوستا۔ یعنی چکرتا گلیانا ہما چکانی کلونے با کتا۔ ہمدا چہ وتی زندگی آئی شروع کتا۔ رندا آستے آستے جڑیا بازارا دکان مکانے بیتا، گڑا ایشی کہ باز پیسہ کہ ایشی کرا یات، گڑا ایشی لاتے خیراتی کار باز شریں کو۔ آئی سیاسی حوالے ما اے گوشت کنے کہ آئی شروع کانگریس ءَ بیتا، پدا ہمینچو تحریک ہلیتگا ادا کراچی ءَ آیانی توکا شریک بیتا۔ لیکن ما جو آئی ہما حوالے ءَ چہ زانے، آ ہمیشیں کہ آئی ءَ جو ہستے کھڈا ءَ لیاری ءَ یک یتیم خانے پچ کتا ہما زمانگا، پدا یک اسکولے بھی پچ کتگے۔ تو گڑا ہما اسکول آہستہ آہستہ جو ہستے سیکنڈری اسکول ءَ چہ رند آئی ءَ کالج ءِ سرٹیفکیٹ ملتا۔ نی کالج ءِ سرٹیفکیٹ جو ہستے آئی ءَ نوک نوک ملتا بیتا۔ تو ڈاکٹر شوکت ہارون ءِ گوشگ ءِ سرا جو ہے فیض صاحب ءَ جو ہستے اے عہدہ قبول کتا، لیکن گوشتگے پیسرا ما رواں ہمے علاقہ ءَ چاراں کہ چورے علاقہ ءَ شما منا راہ دئیگ ءَ۔ گڑا فیض صاحب وت اتکا سجے لیاری ءَ چکرتا، کھڈا ءَ خاص طور پر۔ گڑا شدا گوشتگے، گوشی ٹھیک ہے، ہمیچو آفر دگہ ہستاں، ما کینسل کناں، ما لیاری ءَ رواں۔ اور کمال ہمیش ہے کہ آئینا جو ہستے چو ترس ترسا فیض صاحب ءَ گوں ہبر کتا کہ واجہ تئی انچکیں مزنیں نام ہے، تئی انچکیں مزنیں حیثیت ہے، بلے ما ترا تنخواہ جو ہستے، ترا پگار صرف 3000 روپیہ ماہ تک دات کنے۔ گڑا فیض صاحب ءَ درائینتا کہ بھئی 3000 شما منا دئیتا، بلے 3000 منی واسطہ باز ہاں۔ منی جو خرچ ہیں، اشی منی لوگ ءِ خرچ، منی دگہ جو اخراجات ہاں، آ 1500 چہ زیادہ نیاں۔ تو پمیشکا ما 1500 ءَ ما کار کناں۔ گوشی نا واجہ چو نبی، تو ہمیں 3000انا قبول بکن۔ گڑا ہمدا بحث مباحثہ، گڑا دگہ یکے اتکا سیمی مردمے۔ آئی ہمیں گوشتا کہ فیض صاحب، یہ انچے پوسٹ ہے، پرنسپل ہے کالج ہے، ادا جو وائس پرنسپل ہے، آئی پگار جو ہستے 3000 ہے۔ نی تو اگر گوشے ما 1500 زیراں، اے گڑا چون بیت کا، چون ممکن بیت کا کہ بھئی جو پرنسپل ہے یا 1500 بزیری اور آئی جو اسسٹنٹ ہے 3000 بزیرا۔ تب کہیں جا کے بقول اردو والے نے کہا تھے، یتکا۔ نی واجہ ادا کہ یتکا، آ انچیں زمانگے بیتا، یہ نہیں کہ آ وقتا لیاریا جو ہستے تعلیمی ماحول نہ بیتا، یہ بھی نہیں کہ آ وہدی جو ہستے لیاریا اسکول نہ بیتا۔ آ ٹائما جو ہستے جنینانی اسکول بیتا، میر ایوب خان پارٹیشن چہ پیسرگیں اسکول ہے۔ آئی چہ علاوہ اسکول بیتگاں، سندھی زبان اسکول، گجراتی ہے، اردو ہے۔ تو لیکن مردم بہرحال غربت ءِ شکار بوتگاں، خاص طور پر ہما کڈا ایریا، اودا زیادہ ماہیگیر بوتگاں، ماہی کش بوتگاں، آنی زندگی بیچارگانی انچو گوستا بیتا۔ گڑا فیض صاحب جو ہستے ہمیں ماحول ءِ توکا وتی قدم ءَ کاری دا اور ادا یک انچیں ماحولے جوڑ کن کہ یک انچیں وقتے کہ لیاری یک ادبی مرکزے بنی۔ سجے کراچی ءِ توکا ہمیچو ادبی سرگرمی بیاں، آیانی محور گڑا ہمدا کہ لیاری ءَ چندی۔ ہمیچو ادیب بیاں، ہمیچو جو ہستے شاعر بیاں، ہمیچو دگہ جو دانشور بیاں، آ فیض صاحب ءِ وجہ چہ جو کایاں ہمدا لیاری ءَ یک مرکزے بنی۔ آئی چہ علاوہ فیض صاحب تانکا نیاتکا۔ فیض صاحب ءَ پدا یک انچیں مردمے آرتا وتی گوما، ڈاکٹر میمرے حسان، آ وائس پرنسپل بیتا لیاری ءِ۔ واجہ ڈاکٹر میمرے حسان جو ہستے، یک انچیں مردمے بیتا کہ آئی یک نظریاتی استادے بیتا۔ آئی درسی کتاباں چہ علاوہ آئی یک نظریہ گون بیتا۔ انصاف ءِ، برابری ءِ، کسانی طبقہانی جو ہستے شین ءِ، سماج ءِ، ظالم سماج ءِ خلاف۔ تو گڑا آئی ءِ جو ہستے آئیگا چہ رند پدا فیض صاحب ءَ شرے شرے لیکچرر، شرے ذہن والا، شرے ذہن ءِ جو ہستے لیکچرر ادا آرتگن لیاری ءَ، لیاری کالج ءَ، عبداللہ ہارون کالج ءَ۔ تو گڑا شرے ماحولے جوڑ بیت اور اتفاق انچوش ایں کہ بی ایس او ءِ نام من کلا شما سجن واقف ہے اور شما اے بھی واقف ہے کہ بی ایس او یک وقت یکے بوتا اور باز طاقتور بوتا۔ بی ایس او کراچی ءَ۔ اچھا، بی ایس او ءِ جوڑ بیگ بھی کراچی ءَ بوتا۔ صحیح معنی اگر تو بچارے، ادا ہمیچو بلوچستان ءِ اسٹوڈنٹ بیتگاں، ادا ڈاؤ میڈیکل کالج ءَ، کراچی یونیورسٹی ءَ یا دگہ کالجاں ونتگ ءَ، اشانا اور بیتا، اے سجے بی ایس او ءَ چنی آرتا۔ آئی ءِ توکا جو بانی گوشگ بی، بانی ممبرس، آئی ءِ توکا لیاری ءِ بھی مردم شامل بیتگاں بچک۔ آئی ءِ توکا لطیف صاحب بیتا، صدیق صاحب بیتا۔ بہرحال، اے کہ رندے حالات چی بوتا کہ بی ایس او جو دو ٹکر بیت، پرو سردار اور اینٹی سردار، گڑا واجہ پرو سردار اور اینٹی سردار ءِ جو ہستے مقابلہ، پہلا مقابلہ آ ادا عبداللہ ہارون کالج ءَ بوتا۔ آ زمانگا جو ہستے یونینانی الیکشن بوتگا، ہرچ کالج ءَ، کراچی ءِ ہرچ کالج ءَ یونینانی الیکشن بیتگا۔ اسٹوڈنٹس جو ہستے آیانا باقاعدہ کینویسنگ کتا، وتی پمفلٹ بنائیتگا، مردمانی کرا شتگا کہ مارا ووٹ بھی دیے۔ گڑا یکے جو ہستے اسحاق نامی جو ہستے آ پدا پرو سردار گروپ ءِ کینڈیڈیٹ بیتا اور مئی جو کینڈیڈیٹ بیتا اینٹی سردار گروپ ءِ، آ بیتا بغدادی ءِ یک بچکے، بلکہ رندا نام ءَ زانا۔ گڑا اے ہبر ءِ کوئی اہمیت نہیں کہ کیا کٹتا اودا۔ اہمیت ہمیش ایں کہ اودا ہما ماحول ءَ جو الیکشن بوتا، آئی ءِ توکا نہ جھگڑے، نہ جیڑے، نہ دگہ تلخی، نہ دگہ چینے۔ باز اسموتھ طریقے بیتا اور آئی توکا فیض صاحب ءِ مزنیں دست بور بیتا۔ ہر کس احترام کتا فیض صاحب ءِ۔ فیض صاحب ءِ دورا ادا شریں شریں ادبی جو ہستے شخصیت مئے ادا لیاری ءَ بیتگا، انچیں اسٹوڈنٹ بیتگا اور مارا ہمیں اعزاز حاصل ہے کہ ما دو برا جو ہستے فیض صاحب دیستا اور یک برے دست ملائینتا۔ ما اسٹوڈنٹ نہ بیتگے، عبداللہ ہارون کالج ما اسٹوڈنٹ نہ بیتگے، ما ایس ایم کالج ءَ ونتا، بلے مئی روگ آیگ بیتا آ دورا، چیا مئی لہتے سنگت ہمودا بیتگا، ایس کے شمشاد بیتا، شوکت کامریڈ بیتا، دگہ دو چار کس اودا بیتگا۔ گڑا اے جو ہستے، اچھا، نور محمد شیخ ءِ نام، مئی اردو ادب ءِ توکا منی کرا نور محمد شیخ ءِ چہ مستریں نام لیاری ءَ دگہ کسی نے۔ اینی دگہ ہبرے کہ واجہ ایستا مرچا باز کوشش کنگے کہ آ وتی لوگا چہ در بئے، بلے انگت ءَ کامیاب نہ بوتا۔ تو واجہ نور محمد شیخ جو ہستے ایز اے اسٹوڈنٹ بھی اودا بیتا فیض صاحب ءِ زمانگا، اور رندا کہ باز ونت ئے، گڑا لیکچرر بھی ہما کالج ءَ بیتا۔ نون میم دانش ءِ نام و ظاہر ہے ہر کس زانت ئے، نون میم دانش۔ آ بھی اسٹوڈنٹ بیتا آ وقتا فیض صاحب ءِ زمانگا۔ رحیم بخش آزاد بیتا، دگہ باز بیتگا۔ اور کمال اشے کہ فیض صاحب ءِ دورا ہرچ وہدی بچا کوئی نہ کوئی مشاعرے بیتا، اور خالی اردو مشاعرہ نہ بیتا، بلوچی زبان ءَ بھی مشاعرہ بیتا، سندھی زبان ءَ بھی مشاعرہ بیتا، گجراتی زبان ءَ بھی مشاعرہ بیتا۔ یک شریں ماحولے بیتا فیض صاحب ءِ حوالے ءَ چہ۔ واجہ فیض صاحب ءَ ادا منی خیالا 8 سال گوازینت۔ 8 سال کوئی یہ کسانیں مدتے نہ۔ یک انچکیں مزنیں مردمے مئی کرا 8 سال ءَ بہ بی، ہما مردم مئی سوچ فکر ءَ تبدیل بکن، ہما مردم مئی نوکیں نسل ءَ جو ہستے یک شریں نیمگا برگ ءِ یک چشیں وسیلے بہ بنی۔ چوشیں مردم ءِ یات کنگ ما سمجھا مئی فرض ہے، مئی لیاری والیانی کہ ما پٹ لوٹ بکنیں کہ ہما 8 سال جو ہستیں چون گوستاں، آ ہشتیں سالانی توکا چے چے بوتا ادا۔ تو منی یک کسانیں کوشش ہمیش ہے کہ ما ایشی سرا جو ہستے کمو تحقیق بکناں، ریسرچ کناں، اور حالانکہ مواد باز کم ہے۔ مئی کرا یک مزنیں یک بدبختی ہمیش ہے کہ مئی کرا شن نے، ریکارڈ نے، چاہے مئی وتی ایز اے قوم بلوچ بہ بی، مئی کرا ڈاکومنٹیشن نے۔ نی انچو کہ بلائیں کالج ہے، انچو 8 سال بیتگاں، تو یک ڈاکومنٹے بھی ما، منی نظراں چہ تقریباً نگوستا، بلکہ کسے ءَ لکھتا۔ تو منی کوشش ہمیش ہے کہ ہما جو گاریں تاک ہے، یک تاریخ ہے، یک گاریں تاک ہے، یک صفحہ ہے، آئی ہما جو ہستے پدا بیاراں۔ اور منی کوشش ہمیش ہے کہ ایشی توکا ہمینچو کس فیض صاحب ءِ حوالے ءَ اودا بیتا، آئینی ما انٹرویو بکنیں۔ ایشی چہ علاوہ اگر تحریری کوئی چیزے ہستے، آیانا ما در بگیجیں۔ اور منا سجیں ساتھیانی بھی تعاون ضرورت بھی، اور منا امید ہے، مارا امید ہے کہ اے اگر زیادہ زنڈے کتابے نہ بی تو کم سے کم 200، 250 پیج یک کتابے بی۔ اور ما باز خوش ہوں کہ مرچی جو ہستے فیض صاحب ءِ حوالے ءَ عیسیٰ صاحب ءَ مرچی کے ایجنڈا ایر کتا۔ فیض صاحب ءِ لہتے ہما کوٹس آں، فیض صاحب ءِ لہتے کوٹس آں جو آئی ءَ گوشتگاں، جیسے اقوال ما گوشیں۔ تو بچار اے چے گوشی؟ گوشی گلبرگ، شادمان، شاہ جمال، اے لاہور ءِ ہما پوش ایریا آں، اونچا طبقہ ایریا آں۔ پدا کراچی ءِ ہاؤسنگ سوسائٹی، ڈیفنس سوسائٹی اور اسلام آباد میں بھوک کا، شد ءِ بھوک کا کوئی گزر نہیں ہو سکتا۔ بھوک تو لیاری کوارٹر سے لے کر مزاروں، کچی آبادیوں اور جھونپڑیوں کے باسیوں کو گھیرتی ہے۔ یہیں سے بھوک مٹانے کے جراثیم اٹھتے ہیں، یہیں سے حشر اٹھتا ہے۔ اے فیض صاحب ءِ خیالات ہاں۔ فیض صاحب دگہ بھی یک خبرے کاں، گوشی، ہماری ہمدردیاں اپنے ملک اور دنیا کے ہر ملک کے طبقے سے رہی ہیں جو عوام کی ذیل میں آتے ہیں، مطلب عوام بھی۔ میں اس لیے استحصالی، اچھا، یک نوکیں خبرے، بلکہ عیسیٰ صاحب بھی اسی بارے کم سوچی۔ میں اس استحصالی نظام میں انسان دوستی کا قائل نہیں ہوں، انسان دوستی کا میں قائل نہیں ہوں۔ آئی وجہ چی ہے کہ میں صرف عوام دوستی کا قائل ہوں۔ ہر چیز کی جاگیردار اور سرمایہ دار بھی انسان کے ذیل میں آتے ہیں۔ ہما جو سرمایہ دار ہیں، جاگیردار ہیں، آ بھی انسان ہیں، لیکن وہ میری ہمدردیوں کے مستحق نہیں ہیں۔ اچھا، دگہ یک ناولے لکھتگ ات محمد خالد اختر ءَ، بلکہ شما نام بھی اشکتا، شما ونتا بھی، شبیر حسین صاحب ءَ۔ چاکی واڑہ میں وصال۔ واجہ چاکی واڑہ میں وصال ءِ توکا جو استے لیاری ءِ لہتے کردار ہیں۔ آ کتاب ما بھی ونتا سر، بلے منی خیالا آئی توکا کردار جو استے سجے علامتی کردار ہیں، سجے معاشرہ ءِ کردار ہیں۔ آئی توکا اگر ما بلوٹیں کہ بھئی لیاری ءِ مردم ءِ کوئی کردار ہے، آئی لیاری ءِ مردم ءِ کوئی کردار ہے نہیں۔ اچھا، اے ناول انچین ہے، چاکی واڑہ میں وصال، ایشی گوشی کہ ایشی جو اسکرپٹ ہے، مسودہ ہے، سعادت حسن منٹو ءَ ہما زمانگا آئی ءِ دیما پیش بی، گڑا آ وانیت ئے، وانیت ئے، پدا ایر کن گوشی بکواس ہے۔ بلے فیض صاحب اے ناول ءِ توکا انچو پتری کہ فیض صاحب انی بچار ناول ءِ بارے ءَ چے گوشی، ہمیں چاکی واڑہ میں وصال کے بارے میں گوشی، ہمارے یہاں ایک عجیب قسم کا ناول لکھا گیا ہے۔ اس کو پورے طریقے سے ناول تو نہیں کہنا چاہیے۔ محمد خالد اختر کا چاکی واڑے میں وصال ہے۔ یہ ڈکنس، ڈکنس یک مزنیں رائٹرے بیتا انگلش۔ یہ ڈکنس کے اسٹائل پر لکھا گیا ہے۔ اس میں ایک جاسوسی ناول کا کردار ہے، اس میں ایک آٹوگراف جمع کرنے والے کا کردار ہے، اور یہ سارے کارٹون اور اس کے پیرائے انداز اس کو اردو کا واحد انداز کا ناول بنا دیا ہے۔ دی فیض صاحب ءَ اے ناول ءِ توکا باز چیز جو اسے چکتا مئی دیما پیش کتا۔ تو منی بھی سفارش ہمیش ہے کہ انچو کہ شبیر سارا گو کہ ما کتاب ونتا، شما بھی کوشش بکنے اے کتاب ءِ وانگ ءِ۔ اچھا، دگہ یک چیز، یک خبرے فیض صاحب ءَ کتا، 25 سال گوستا مئی ملک ءِ بنگا، اے خبر آئی 25 سال رند کتگا۔ گڑا انچو کہ پاکستان ءِ سجے عوام مایوس بوتا، تو ظاہر ہے آ وقت ءِ جو ہستے ترقی پسند جو دانشور آ بھی مایوس بوتگا کہ 25 سال، 25 سال باز ہیں۔ اور منی خیالا انی فیض صاحب اگر زندگ ہوئے تھے، اے پہ بہرحال، اے 25 سال چہ رندے خبر ہے۔ آ گوشی ایک طرف تو امید تھی ایک نئے معاشرے کی تکمیل کی، اور دوسری طرف ذہنی مایوسی ہی کہہ لیں۔ ہم جو چاہتے تھے کہ آزادی کے بعد کچھ حاصل ہوگا، اور جس صورت میں حاصل ہوگا اور معاشرے کی تکمیل ہوگی، وہ امیدیں پوری نہیں ہوئی۔ چنانچہ تھوڑی بہت مایوسی بھی تھی اور امید بھی۔ بچار فیض صاحب ءِ یک خوبی ہمیش ہے۔ عیسیٰ صاحب کدی اے پروگرام ءِ توکا ہمیں مئی شمئے کدی شاعری ءِ بارے ءَ شمارا ضرور یک لیکچرے داں، بلے تو بچار آ چے گوشگ لوٹی۔ آئی ءَ لکھتا صبح آزادی، ہمیں 25 سال ءَ چہ رند۔ یہ داغ داغ اجالا، یہ شب گزیدہ سحر، وہ انتظار تھا جس کا، یہ وہ سحر تو نہیں، یہ وہ سحر تو نہیں جس کی آرزو لے کر چلے تھے یار، مل جائے گی کہیں نہ کہیں فلک کے دشت میں تاروں کی آخری منزل، کہیں تو ہوگا شب سست موج کا ساحل، کہیں تو جا کے رکے گا سفینہ غم دل، یہ داغ داغ اجالا، یہ شب گزیدہ سحر، وہ انتظار تھا جس کا، یہ وہ سحر تو نہیں ہے۔ مہربانی۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔